essayez au moins, bismillah ar-Rahman ar-Rahim. Donc, les jeunes, la vidéo 1, surtout la vidéo 1, tu as les 5 astuces. ماذا بكم جميع واحد شدو حاصل وروها له s'il vous plaît. راكو هنا pratiquement de chaque école. راكو بعد ça sera plus. عاود قطع الصون. Le son il est bien. Non, ça marche. Ça marche. D'accord. Du coup, s'il vous plaît, لحقوا هذيك la vidéo. Elle est très importante. Très très importante. وعاودوا شوفوها. Parce que هذوك les astuces يعاونوكم بزاف. D'accord? Alors, si vous avez remarqué, la première séance درنا les 5 astuces. Exercice, معليش ومن بعد je vais modifier, c'est pas grave. درنا واسمو les 5 astuces. ومن بعد درنا aussi les oscillations libres. وريت لكم واش معناتها oscillation libre. درنا l'exercice 10 تاع la série 2 في les ondes acoustiques اللي فيه تانيك les oscillations libres برك عندي تماك 2 في الويد. C'est un exercice très intéressant. البارح درنا un autre exercice اللي فيه le taux d'onde stationnaire. Bon, le taux d'onde stationnaire dans le sens قلت لكم شوفوا la vidéo هذيك يعني démontrينا برك dans le cas d'une onde quasi stationnaire. بعد شفنا les ondes quasi stationnaires كيما شفنا les ondes stationnaires. وهنا حنزيدوا نشوفوا حنزيد نثبت لكم انه quand on a un système libre, quand on a une oscillation libre, les oscillations libres, il se peut que l'équation aux pulsations propres ما تخرج دائما نفس الشكل. يعني l'équation aux pulsations propres ما تخرج بنفس الشكل. تكون عندها شكل ديفيرون كيما شفنا في العام اللي فات. كيما شفنا لا فوا باسي في ليكزارسيس تاع 10 سمحوا لي شفنا باللي واسمو ليكزارسيس 10 كو ليكواسيون بولساسيون بروب خرجت لنا توت اون ايكواسيون صعيبه اللي ما نقدروش نحلوها. دونك تما كيدوموندي لك غير ليكواسيون بولساسيون بروب. طوندي كو في ليكزارسيس تاع لي اوسيلاسيون ليبر اللي درنا في لا فيديو 3 ولا 2 سي جي اوبليي اليوم سي لا 5 فوالا وقال درنا في 3 تماك on a vu que تخرجت لنا c'est simple. ياك درنا ليكزومبل تاع لا كورد دو لا غيتار c'était une corde مربوطه بين deux parois rigides. Et du coup, je fais en appliquant la condition x égale à 0, et puis en appliquant la condition x égale à L, on a trouvé l'équation aux pulsations propres. Alors, ça va. Donc, là, l'exercice change. On a l'exercice en قدامكم. Ou donc, pour la première fois, l'exercice. Vous allez m'aider un petit peu, parce que c'est bon. Dites-le comme la base. Donc, à vous de m'aider. Alors, le système, il est le suivant. Le système هذا. Donc, هذا X et هذا Y. Donc, on va faire l'exercice aujourd'hui. D'accord? Et puis, on a une corde. هاي la corde d'y aller. Les jeunes, هذا c'est l'axe. هذا c'est l'axe. Et puis, on dit la masse, on dit une masse. Si je ne me trompe pas, on dit une masse. Voilà. Ou on dit un ressort. Bismillah, tout comme avec un stylo de même chiche. Quand même, il faut une séance, بلا ما يدير ستيلو مشاكل. تفضل. Attendez. Voilà, يمشي. Voilà. صح. Donc, l'axe تاعي هنا عندي la position. وشنو؟ وش بيها؟ ديزاكتيف الكاميرا تاعك مسلمة. جن فيه مسلمة صح. معليش. نورمالمون ما تبانش في l'enregistrement. في l'enregistrement j'ai vérifié يبان غير le logo تاعي et l'écran.
Mais faites attention, d'accord? On est très bien. Voilà, faites attention. Mais ça désactive la caméra. D'accord, معليش. Désactive la caméra, Mousse Lima. Alors, merci d'avoir mentionné ça. Alors, les gens, allez essayer de me concentrer. معليش, malgré fatigué, mais on va essayer de se concentrer. Alors, non, le système TAI, il n'est pas aussi difficile. Le système TAI, c'est une corde de longueur L. Donc, on dit une corde de longueur L. D'accord? Elle est positionnée bien la position x égale à 0. Donc, et x égale à L. Alors, on va essayer de lire l'exercice et on va essayer de résoudre notre problème. Et pour le une corde de longueur L est tendue avec une tension T entre x0 et x égale à L. Donc, pour le moment, c'est des informations standards. L'extrémité en x égale à 0 est fixée à une paroi rigide. C'est mal, les astuces la première vidéo, les 5 astuces magiques, les conditions aux limites. 3 types de conditions. Extrémité libre, extrémité forcée et extrémité libre, forcée et extrémité fixe. Voilà, libre, fixe et forcée. Donc là, on aura une extrémité fixe. C'est automatiquement le déplacement est nul, la vitesse est nulle et l'impédance, vu que l'impédance c'est l'effet sur la conséquence et la conséquence c'est la vitesse, donc l'impédance est comme infinie vu que la vitesse est nulle. Tandis, à côté de les jeunes, on utilise les astuces toujours. Je suis en train d'utiliser mes astuces. Est-ce que vous avez toujours les astuces? Ça. Tandis que l'autre extrémité est fixée à une masse M, elle-même, donc il y a Sofiane, il y a Kerbish. Pour le moment, on ne va pas parler de réflexion, etc. Pour le moment, je regarde le ma'louma kama hiya, d'accord? Donc, nous l'haqou et on va parler de coefficient de réflexion, etc. C'est juste باش ما تزربش في المفهوم تاعك, d'accord? يقول لك باللي la masse elle-même elle est soudée à un ressort positionné verticalement, donc positionné verticalement. وعلاش قال لك positionné verticalement وما قالكش positionné horizontalement? Parce que tout simplement لو كان الرسور horizontalement شغل ما صرا والو. شكون يقول لي وعلاش؟ شكون يقول لي وعلاش الرسور اذا كان horizontal ما يصرا والو؟ enfin l'effet تاع الرسور ما يكونش. شكون يقدر يقول؟ باسكو monsieur En fait, les gens, c'est que le déplacement dans le cas d'une corde vibrante, il est transversal. Il est selon Y. Donc, le ressort selon le même axe que le déplacement de la corde bien là. Donc, il faut suivre la déformation de la corde qui m'a la majorité fait comme ils ont répondu juste. Très bien. Désolé, Ousmane Koulibaly, mais je ne sais pas. Donc, on suit. Alors, de constante de raideur K, il dit qu'une onde incidente d'amplitude UI et de pulsation oméga est créée dans la corde. Il dit écrire l'expression. Donc, la première question, c'est une question très simple, mais je sais pas. Écrire l'expression générale UXT résultant d'un point X de la corde à l'instant T. Alors, هنا كيفاش نخمم. La première question ماشي صعيبة بزاف. كيفاش نخمم؟ أنا je vais créer une onde incidente. مثلا l'onde incidente هاي. l'onde incidente هذه كي تتمشى تلحق à l'impédance وين كان plutôt نتلحق au point x égale à L et حتتلاقى بune impédance ولا une impédance équivalente اللي فيها une masse et un ressort. معناتها dès que كاين عفسة qui va créer un obstacle, donc automatiquement il y a création d'une onde réfléchie. C'est automatique. C'est automatique. C'est غير عندي un obstacle, quel que soit l'obstacle اللي يكون عندي تماك. المهم un obstacle, masse, amortisseur, ressort,
paroi rigide, ou une deuxième corde, parce qu'une deuxième corde, c'est un deuxième milieu. Donc, variation du milieu, il y aura la réflexion. Donc, dès que Andy, comment dirais-je, une variation, plutôt une impédance de Mac, ou une masse, ou n'importe quoi, on est sûr et certain d'avoir une onde réfléchie. Ça veut dire, en fait, on aura la présence d'une onde réfléchie. تسمى انا كي نروح نكتب لا سوليوشن باسكو حنا اون فا بروند لو كا وين لا سوليوشن تكون بالاكسبونونسيال دونك واش فيها عندي لا بارتي انسيدونت دونك يو اي راني خديت واش مدولي اكسبونونسيال جي اوميغا تي ناقص كا اكس زائد يو ار exponentielle, donc la partie réfléchie, j oméga t z kx. Donc ça représente la première question diamant. Donc, c'est pas quelque chose de méchant, c'est pas quelque chose de difficile, c'est une question très simple. La deuxième question, normalement, je vous ai dit, dernière un truc comme ça. إذا تشوفوا قلت لكم درنا déjà une corde semi-infinie درنا un truc تاع une corde semi-infinie وقيل البارح تشوفوا البارح كي درنا هذيك ليدي تاع une corde semi-infinie تخلص une impédance تشوفوا ولا لا اسك تشوفوا لا البارح du coup لهنا on va faire la même chose إذا ما شفيتوش donc il faut réviser je peux pas مازال ما هضرتش على الامبيدونس خويا العزيز مازال ما هضرنا على الامبيدونس واش راك دير لهنا هذه تقولها حفاظه شفت واش راك دير لهنا خويا العزيز هنا واش راك دير تقولها الحفاظه شكون كيفاش دير كيفاش عرفت دونك انا جو بريزوم انه حفظوا لك باللي لا ماس سي جي ام اوميغا وحفظوا لك باللي le ressort c'est moins k sur j oméga tandis que ça se démontre ou la démonstration عليها désolé c'est une fille mais voilà dans les deux cas فهمتيني donc et la démonstration عندك des points عليها في الconcours ou في l'examen donc faire attention il faut pas jeter des résultats à quelque part voilà il faut appliquer la RFT donc il faut être méthodique et pour monsieur Ayoub اللي قال لك non il faut revoir l'enregistrement تاع البارح pour avoir la continuité parce que je vais pas refaire quelque chose اللي درتها البارح tandis que l'idée اللي حنديرها دوك c'est presque كيما l'idée تاع البارح qu'est-ce qu'on va faire يقول لك البارح برك qu'est-ce qu'on a fait c'était dans le cas où il y a une corde normalement يتفتح normalement version PDF point PDF ou كاين point OneNote إذا عندكم le OneNote alors qu'est-ce que j'allais dire البارح si vous vous rappelez bien on avait une corde semi-infinie terminée par une impédance à x égale à 0 et du coup je vous ai demandé de démontrer que R est égal à zc moins zt sur zc plus zt et puis شوف كي ابليكينا لي زاستوس كلش شفنا وشنو هما لي زاستوس اللي نقدروا نابليكيوهم زعما ايماجيني كو هاد الرسور وهاد لاماس ما باليش بلي كاين تماك رسور فوالا وي دقيقه نجمع دونك لهنا remarquez bien la question قال لك montrer que le coefficient de réflexion s'écrit de cette manière هنا في هاد l'exercice on peut le faire de deux manières différentes déjà تشوفوا باح كي بوزيتو لي كيسيون قلت لي وعلاش par exemple ما قلتلناش on n'a pas pris en considération que عندنا رسور بصح انت خديت كوم سي راك une impédance quelconque ومن بعد راح تحسب l'impédance ZT ou remplacer l'impédance ZT باش صبت la solution alors les gens واش حندير لكم اليوم حندير لكم deux méthodes différentes la méthode الاولى c'est la méthode تشبه la méthode تاع البارح c'est que 1 on va calculer le RU donc le RU يعني ZC moins ZT sur ZC plus ZT ونديرو في بالنا بلي l'impédance عند x égale à L ما نعرفوهاش ومن بعد on va calculer ZT واش يساوي ou la deuxième méthode c'est que par exemple هنا راني نريبوندي لك la question de deux manières كي شغل راني نريبوندي لك à deux types de questions d'accord et la deuxième méthode c'est que
ونقول لك باللي جو سي واش كاين في ليكستريميتي، نقول لك باللي وي كاين ان روسور زائد زائد اون ماس. دوكو ايساي دو تروفي ار او ديريكتومون، تسمى بلا ما دير هذيك تاع زعما تحسب باللي هي زد سي موان زد تي اكسيتيرا وتزيد تحسب زد تي وحده. تسمى اون فيت لا ميثود كيفاش سوا تروح تحسب ليكسبرسيون تاع ار او اللي راهي قدامكم en admettant que l'impédance elle est quelconque, on s'en fout, n'importe quelle impédance. On va نحسب l'impédance ZT dans le cas où il y a une masse plus ressort, elle est 1. ولا عندكم الطريق الدوزيام c'est que نقول باللي هذيك masse ou ressort ونسي نخرج RU directement. تسمى شغل لا ميثود الاولى سي دوبل ترافاي. وعلاش دوبل ترافاي؟ باسكو لازم ديمونطري ار او وحده ونزيد نسب زد تي، طوندي كو لا دوزيام ميثود directement c'est RU, en même temps c'est ZT. Donc essayez de me suivre et ne vous cassez pas trop la tête. D'accord? Les jeunes, je vais rentrer dans un état de concentration. Si je me concentre, معايا مليح مليح. راكم معايا؟ Est-ce que راكم معايا؟ راكم معايا؟ كاع؟ C'est bon? Je peux commencer. Parce que حندخل في واحد 20 minutes ولا 25 minutes تاع démonstration. هاي طيب. بسم الله. نبداو في لا ديمونستراسيون. نبداو بلا ميثود 1. méthode 1. هذه على حسب لو تيب دو كيستيون. Alors, imaginez que هذه المرة qu'est-ce qu'on va faire? La première partie de la méthode 1, donc part 1, partie 1, c'est de prouver que RU est égal à ZC ناقص ZT قسمة ZC زائد ZT dans le cas où عندي une corde de longueur finie ولكن elle est terminée par une impédance ZT. C'est l'impédance هذه elle n'est pas commune. ولكن هاد la corde elle est terminée في le point x égale à L. هذه هي la différence. واش درنا لا ديمونستراسيون تاع البارح؟ جو سي با شكون سقساني قال لي وكنديروا عند الاكس ايكالا ال وقيله ايه وقيله قالت لي وكنديروا عند اكس ايكالا ال واش يصرى؟ فوالا واش يصرى؟ الوغ هذا واش حنديروا دوك. الوغ نشوفوا لا ديجا وشنو هما لي زاستوس اللي نابليكيو. نعاودوا نقولوا ما نقدرش نابليكي لا ار اف دي باسكو ما على باليش لي في تاع الامبيدونس زد تي. عن بالي لاكورد عندها ان ايفي غوش سور دروات، بصح ما على باليش بلي الامبيدونس زد تي واش فيها لي في ديالها. اسك عندها سي تاع روسور، اسك سي ان امورتيسور، بور لو مومون ما نعرفش. تسمى لا ار اف دي ما نقدرش نابليكيها. راني نشوف لي 5 استوس ماجيك ديالي، لي 5 استوس ماجيك. دوزيام ميثود لا كونتينيتي. ما نقدرش ندير كونتينيتي ما باليش اسك كاين اون دوزيام كورد. Et il y a Amani. Je suis, des fois, je ne réponds pas à l'exercice il est demandé. Des fois, je réponds de deux manières. En fonction de la demande de l'exercice, vous répondez d'une manière différente. J'essaie de faire. C'est une révision. Qui pose la question, n'importe quelle question, tu peux faire. D'accord? Par exemple, là, la méthode 1, où j'ai posé. Si on aurait pris que à l'extrémité L, c'est une impédance ZT, trouver l'expression de RU. On va trouver l'expression de ZT. C'est la question. Et le deuxième type de question, pour répondre à la même chose, c'est que pour directement calculer RU, qui m'a ici demandé. D'accord, Amani? C'est pour ça que ce que j'essaie de vous faire, j'essaie de vous répondre de deux manières différentes. Au moins, vous avez les idées. C'est ce que je suis en train de faire. Voilà. Alors, la RFD, on ne peut pas l'appliquer. La continuité aussi. Condition limite, je ne peux pas parce que l'impédance ZT. Je ne sais pas la limite. Est-ce qu'il y a une extrémité libre ou la forcée ou la fixe? Je ne sais même pas ce qui se passe dans l'extrémité.
La condition limite, je ne peux pas l'appliquer. Donc, les deux seules astuces que je peux appliquer, c'est le coefficient de réflexion et l'impédance dialectique. Alors, c'est quoi la différence quand on va calculer le coefficient de réflexion? RU. RU, il est égal à UR LT. Je te la différence. ماشي ما نديرش انا لا ديفيرونس مع لي بروف اللي جو سوا كاين دي بروف هكا يديروا ديريكتومون يو ار على يو اي نو سي يو ار على بوزيسيون وين صرات لا ريفليكسيون قسمت يو اي على بوزيسيون وين صرات لا réflexion. Et du coup, si on remplace par les fonctions d'onde, je ne sais pas est-ce que tu as bien la terminologie, mais هذه complet تقولها la fonction d'onde, هذه زعما la fonction d'onde réfléchie. وهذا برك هذا يقولوا l'amplitude de la fonction d'onde réfléchie. Faites attention. هذه c'est la fonction d'onde réfléchie والأخرى c'est l'amplitude de la fonction d'onde réfléchie. Il faut faire la différence. Donc كاين des profs اللي باش يديروا لكم دائما يشغل دائما يروحوا quel que soit le point يروحوا يكتبوا لك UR على UI. Et moi j'aime pas ça. Donc انا واش ندير le rapport des fonctions d'onde في هذاك le point et donc ça va nous donner UR إذا تحسبوا معايا على UI exponentielle plus 2 GKL. كيفاش صبت exponentielle 2 GKL؟ سي سامبل ماشي حاجه صعيبه. كانت عندي UR exponentielle GKL قسمه UI exponentielle moins GKL et donc كيطلع يعطي لك exponentielle 2 GKL. هذا gardez-le en tête. Alors, on utilise l'expression de l'impédance. تبعوني مليح surtout اللي عندهم la même question qui m'a posé Amani. Essayez de bien suivre parce que c'est une très bonne question. Ça a un sens. Donc, je vais essayer d'y répondre. On peut avoir deux réponses différentes. Les deux réponses différentes vont le même résultat. Mais le choix de la réponse, par exemple, باش تروحوا مثلا الوهران عندكم ولا par exemple بجاية عندكم طريق تاع البحر ولا طريق لوطوروت سي كيف على حسب مثلا جو سي با على حسب لا كيستيون واش يدوموندي لك بوغ فوار اس تاخذ لوطوروت ولا تاخذ الطريق تاع البحر. وبيان سور اللي يعرف لها الطريق تاع البحر هي طويله بزاف عيانه. الوغ وهي اللي تديك جو كخوا الجيجل اوسي ديما مش غلط. لا ماشي موان 2 جي كال 2 جي كال بلس 2 جي كال بلس يا بنت بلس عاودي حسبي. Alors, j'applique l'impédance. Donc, on applique, on a l'impédance Z de X. Nous allons voir l'impédance Z de X maintenant en tout point de l'espace. Du coup, c'est ça. Là, il faut faire le choix. Donc, est-ce qu'on a gauche sur droite ou la droite sur gauche? La corde TI, elle se trouve à gauche de l'élément qui se trouve à droite. Donc, je vais utiliser l'effet gauche sur droite. C'est la projection. Quand on voit les vidéo numéro 2 dans la chaîne YouTube, playlist corde vibrante, راني داير toute une vidéo على gauche sur droite et droite sur gauche باش تفهموها مليح يا ربي فيها 15 مينوت قبل ما ترقدوا ضربوها كي الدواء. شغل الدواء شتو الدواء ضربوها سي بون خلاص تولوا عندكم ميزاجور تاع الفيزيك فيش بال داكور باش يروح لكم هذوك الافكار هذوك تاع الحفيظه. Alors donc عندنا la projection تجيني négative dans le cadre d'une force de gauche sur droite donc du sur dx قسمت ماشي باش يروحوا لكم شويه الافكار الحفاظيه هذه divisé par u point. والله ضربوا فيديو 3 fois par jour ونوريكم pharmacien ordonnance. Donc on va remplacer donc z de x est égal à moins t. شوف مليحه انا ايماجيني باتي ديسيبليني راني استعملت لامبيدونس نسي نديمونطري كي نحصل نشوف واش ندير. Donc moins t du sur dx. وشنو هو moins du sur dx؟ هو moins jk مضروب في a ولا UR سميتو واش سميتو UI و UR donc fois UI exponentielle moins jkx زائد jk
UR exponentielle plus JKX, le tout divisé par J oméga UI exponentielle moins JKX زائد JK UR exponentielle plus JKX. صح. نديرو la simplification. نصيبو انه Z de X est égal T. نخرج الكا عامل مشترك من الفوق جي اوميغا صحيتها. ميرسي اوميغا. ميرسي نسيمة. ميرسي من كاع منديل désolé. Alors TK sur oméga. Donc واش يقعد لي ندخل الناقص يولي لي UI exponentielle moins JKX ناقص UR exponentielle plus JKX قسمة UI exponentielle plus JKX زائد UR exponentielle plus JKX. Alors les gens, هنا راكم تشوفوا باتي ديسيبليني واش من جي اوميغا تي اكسبو جي اوميغا تي تسامبليفيها خويا العزيز. هادي سي دي مات. faut pas fais attention خويا العزيز. faut pas c'est ماشي في هاد الشيء اللي لازم تحسب داكور. راك بلوز انتيليجون كو سا داكور. هاي ليش اكس بو موان جي كا اكس ما تقدرش تسامبليفيها. ما تقدرش تسامبليفيها باسكو هنا من داك عندك موان جي كا اكس وشنو موان جي كا يا اكس. إسلام من تحت في لا فيتاس نورمال. وي هنا وي هنا وي صح موان خطأ مطبعي. ميرسي. الوغ نكملو. دونك واش كنت نكتب لكم كاين اللي حقوا لهنا اون بارطون دي زاستيس اللي وريتهم لكم. دونك لي دو باسكو علاش كان عندكم 5 لي زاستيس 3 ما تقدروش تابليكيهم قعدوا لكم زوج بصح لحقتوا لهاد ليطاب. تقولوا لي بصح مسيو واش ندير بهاد لامبيدونس اون تو بوين لامبيدونس عند الاكس. بصح يا لي جون لا ريفليكسيون وين راهي تصرا؟ راهي تصرا عند الاكس ايغال ال. ثم باتي ديسيبليني نروح نحسب لامبيدونس عند ال. هاي نحسبها عند ال واش تعطيني est égal. Bon, TK sur oméga, donc K هو oméga sur V, oméga يتسامبليفي مع oméga يقعد لك T sur V, ثم يقعد لك ZC, ثم ZC يقعد لك UI expo moins JKL هكذا ناقص UR expo plus JKL قسمة X UI expo moins JKL plus UR expo plus JKL. D'accord. ميم في الاكس ايكال 0 عندك ريفليكسيون توتال عندك بارواريجي تسمى ميم كيعاود يولي عندك توت لينيرجي تاع سورا بلوتو توت لوند هذيك سورا تعاود تريفليشا مي دون لو سونس دي اكس كرواسون. داكور. على بالي تقولها اوسيلاسيون هنا تاني كون راه اون اوسيلاسيون اللي تسمى tu vas créer لوند وتخلي الحاله. كيفاش عرفنا بلي ترجع؟ les jeunes, soyez un petit peu intelligents. عندكم on crée une onde incident كي تلحق عند الاكس ايكال ال عندك ان اوبستاكل عندك اون ماس اون ريسور وين رحم باباكم كيفاش ما ترجعش عندكم لا ماس كي تخبط مع اون ماس تخبط مع لا ماس تعاود تولي هذه الاولى. عندكم الدوزيام الريسور ياك عندك نورمالمون مالوريزمون لو كان قريتو مليح الفيزيك في الاس ان عبالكم الريسور ليكيفالون تاعو في الالكتريسيتي كيما الكوندونساتور تسمى. وعلاش الكوندونساتور باسكو مالوريزمون كنتو تحفظوا الكوندونساتور باسكو لو بوت تاع الريسور سي يوماغازيني لينيرجي ويعاود يمدها. سي بور سا درنا ليكيفالون الكوندونساتور. المهم دونك سي بور سا شغل يوماغازيني لينيرجي يعاود يرجعها سما تعاود تولي مع لوند ريفليشي. دونك يورا اون لوند ريفليشي فهمتوني. وهذوك لي زيكيفالونس عباك تضيق لي
كي نتفكر باللي كاين بزاف لي زيتيديون هذوك لي زيكيفالونس الكتروميكانيك يحفظوهم ديريكتومون. نعطيكم مثال اللي مديته لكم دوك. كي ندير ليكيفالونس تاع الريسور اللي هو الكوندونساتور، كاين بزاف تانيك ما على بالهمش وعلاش نديرو 1 سور سي وما نديروش سي. وعلاش كي نديرو ليكيفالون تاع الريسور كا هو 1 سور سي وماشي سي. وعلاش؟ تو سامبلومون باسكو لي كوندونساتور تاعكم راكم تحطوهم بلوتو لي ريسور تاعكم يكونوا اون سيري. سما لي كوندونساتور يكونوا اون سيري، اي لي كوندونساتور كي يكونوا اون سيري لا سوم تاعهم سي 1 سور سي ايكيفالون هو 1 سور سي 1 بلس 1 سور سي 2 بلس 1 سور سي 3. وكي باغ اكزومبل ديروا ليكيفالون تاع فلاف تاع لا ريزيستانس منين جا نا مسيو ما راكش مريفيزي vous avez pas révisé. ZC T sur V هي ZC. T sur V هي ZC monsieur. Donc il faut réviser avant de participer à la séance un minimum. شغل لازم تكون تعرف هاد les trucs. C'est des séances pour avoir des exercices. D'accord les gens? Donc révisez un minimum. Comme les vidéos sur YouTube, شوفوا les enregistrements. وروحوا participer. D'accord? صح les gens. هنا ما فقتوا والو. هنا ما فقتوا والو. Est-ce qu'on peut faire quelque chose? Est-ce qu'on peut faire quelque chose باش نخرج le fameux coefficient de réflexion? Parce que le coefficient de réflexion, تفاهم باه كي كنا نخدموا عند الزيرو. هنا coefficient de réflexion c'est UR على UI fois expo 2 JKL. كيفاش نخرج هنا UR على UI expo 2 JKL؟ باش ما نطولش عليكم خرجوا tout simplement عامل مشترك UI exponentielle moins JKL. لا UI exponentielle moins JKL. قلت لي UI expo très bien. Donc كي نخرج UI exponentielle moins JKL من الفوق ومن التحت j'aurai quoi? J'aurai tout simplement ZC مضروب 1 ناقص UR على UI exponentielle de JKL باسكو رانا خرجنا عامل مشترك ومنا 1 زائد UR على UI exponentielle plus 2 JKL. تسمى tout simplement هنا لو كان ما درتش لا ديفينيسيون تاع ال RU هنا ما عندكش الحق تعوض هذا باش ما عندكش الحق هذا تعوضه ب RU. تسمى هنا vu que tu as donné la définition en utilisant l'astuce تاع اللي مديتها في la première vidéo, donc on peut remplacer par RU. Donc Z2L est égal à ZC مضروبة فاش 1 moins RU قسمة 1 plus RU. صح. تسمى راكو تشوفوا باللي راكو استعملتوا لاستيوس 1 و لاستيوس 2 اللي درناهم ابليكيناهم بور تروفي هاد ليكواسيون. الوغ واش يخصنا؟ واش مازال خصنا؟ مازال نسيو نخرجوا زد تي. هذيك زد تي قولوا لي باه اكسبليكيتها لكم. اسك عندي الحق نكتب انه لامبيدونس عند ال هي نفسها لامبيدونس زد تي. تسمى لامبيدونس شغل تصرا اون كونتينيتي. عندكم اون كونتينيتي تسمى لامبيدونس عند البوان اكس ايكال ال هي نفسها لامبيدونس تاع اسمو تاع زد تي اللي راهي في لو ميم بوان. تسمى شغل تصرات اون بتيت كونتينيتي تاع لي زامبيدونس. لامبيدونس دو لا كورد في البوان اكس ايكال ال هي نفسها لامبيدونس تاع هذيك لامبيدونس زد تي في البوان اكس ايكال ال باسكو نقطه مشتركه. تسمى اون بارتون دو سا vous pouvez écrire que Z2T est égal à ZC مضروب 1 ناقص RU قسمة 1 زائد RU. ومن هذه الإيكواسيون هذه تحلوا المعادلة سهل ما هل تصيبوا أنه RU est égal à ZC ناقص ZT قسمة ZC زائد ZT. فوالا هنا ديمونطرينا لا بارتي الأولى تاع لا ميثود 1. اسك صافا بور لو مومون؟ اسك صافا بور لو مومون؟ دوك نعاود نولي وين راهو اسمو هذاك ايوب انت اللي قلت لي مقبل نو ماشي انت وقيله وحده اسمها ياسمين اللي عطاتني ديال الريزولطا ديالها قالت لي باللي لامبيدونس ذاتي هي جي ام اوميغا و كاش سور جي اوميغا. ان فيت دوك نوريك كيفاش ديمونطريها. داكور تبعيني برك كيفاش نديمونطريها. تبعيني برك كومون جو في ديمونطري سا. تسمى la méthode 1 c'est que مقسومه en deux parties. La partie الاولى c'est de démontrer
démontrer que RU égale ZC moins ZT sur ZC plus ZT. La deuxième partie, c'est de trouver l'expression de ZT. La première partie, on a une corde, le même système, ولكن وين كان الرسور ولا ماس شغل عندي une impédance quelconque معناتها en fait هاد l'expression les gens راكم تشوفوا l'expression هذه elle est valable quelle que soit l'impédance ZT شوف هاد l'expression valable quel que soit ZT واش حاب يقول valable quel que soit ZT ça veut dire لو كان تحطوا ماس تحطوا رسور تحطوا ماس ورسور تحطوا ماس ورسور وامورتيسور vous pouvez appliquer la formule. فهمتي اماني واش كنت نقول مقبله هذيك كي قلت لك راني ندير لا démonstration en deux parties في la méthode 1 tandis que في la méthode 2 c'est directement je vais trouver le résultat final. Ça va لحد الان معليش شغل نذكروا شويه les questions. Part 2. La partie 2 c'est on va trouver c'est la classe, صبنا l'expression de R dans le cas général. Trouver l'expression, voilà, fallait la question, trouver dans le cas général l'expression de RU. La question qu'on posait d'une meilleure manière. Trouver l'expression de RU. On va نبدل la question, plus explicite. Alors, trouver l'expression de RU, bon, trouver l'expression de Z. Ça. هنا قال لك trouver l'expression de ZT dans le cadre de notre exercice. نعاودو نولوا l'exercice ديالنا اللي هو عندي une corde de longueur finie خلاص avec une masse plus un ressort. Alors لهنا لي جان نروحوا une astuce اللي مازال ما استعملناها مقبلات ما كناش قادرين نستعملوها. toujours la continuité ما نقدرش نابليكيو continuité. Condition limite, on n'a pas de condition limite. Là, donc, il y a les gens, je ne sais pas, est-ce que vous êtes en train de visionner le fait qu'à chaque fois, nous devons éliminer les astuces, les messages, ou les astuces, les salfos. J'ai utilisé deux astuces, une seule astuce, les advanced, les deux, les نقدر l'appliquer, ou مقبل اللي هي la RFD. ثم je vais appliquer la RFD, donc la RFD, علاك بديت نضحك على روحي حبس لي ستيلو بديت زعما نبوجي فيه زعما شغل كي نبوجي فيه فوالا يبدا يكتب وحده اقسم بالله ستيلو هذا لي مانيفيك هذا تحسوك شغل يبدا يكتب حامق لا تحسك شغل ان ستيلو ليش انا كنت اصبر شو كنت سمعوا فيا هاي طلع ايوه ما نعرفش نرجع لابيل سي اوكي alors c'est bon voilà alors RFD au point x égale à L alors وشنو هما لي فورس اللي عندي تماك الوغ بلا ما نتفلسفوا بزاف عندي توجور ليفي تاع لا كورد تسمى عندي ليفي تاع لا كورد عندي لو بوان دو لا كورد و بون حنا اون فا ادميت عندي لو بوان تاع لا كورد في هذاك البوان اكس ايكال 0 وعندي لو بوان تاع لا ماس عندي لا فورس تاع الريسور اي سي تو تسمى هاي نديروها دونك عندي اف تاع لا كورد دونك لهنا نشوف لا كورد elle se trouve à gauche de l'élément qui se trouve à droite. Donc, c'est une force gauche sur droite. Andi le poids. Ou bien sûr, vu que Rana fait le cours, faut pas oublier que le poids, le cours les cordes vibrantes, négligeable devant la tension. Ça, c'est une hypothèse. Donc, ça, c'est une hypothèse. C'est l'hypothèse du cours. D'accord? Même en pratique, on peut la vérifier. زائد واش la force تاع واش la force تاع الرسور est égale à m fois a كيما في هذه الحالة كي ندير لا بروجيكسيون سقسيكم كي ندير لا بروجيكسيون selon OY ليجن كي ندير لا بروجيكسيون selon OY هذيك est égale m fois a اسك تروح بزيرو non
ما تروحش بزيرو تو سامبلومون. وعلاش؟ باسكو عندي اون ماس. لو كان مثلا ما كانش عندي لا ماس، لا ماس ومثلا لا كورد كانت مربوطه ديريكتومون مع الرسور، تماك هذاك لو بوين سي ان بوين بونكتوال، دونك ما عندوش اون ماس. مي فيو كو عندي اون ماس، دونك اون ماس كي اكزيست، دونك تماك لا ماس عندي، دونك اون فا plutôt on va laisser هذاك la masse تاعي دونك الكوتي دوزيام تاع ام فوا لاكسيليراسيون. شفيتوا البارح كيفاش وريت لكم باللي في لامورتيسور توجور عندي لا فورس اي لا فيتيس راهم متعكسين الاشاره، دونك لازم الاسقاط يجيني دائما موان الفا فوا او بوان. اسك عندكم اون ايدي على الرسور؟ باسكو جو فوز اي دوموندي دو فوار لي فيديو، دونك سي موان تي. Est-ce que vous avez une idée à le ressort? En fait, le ressort, c'est kiff kiff. En fait, le ressort, c'est la même idée. C'est la même idée qui se répète. D'accord? C'est la même idée qui se répète. En fait, le ressort. Je vais vous le faire rapidement. Normalement, quand les vidéos, mais pas grave. Chef, la projection de la force gauche-droite, c'est moins T. Donc, j'ai compris négatif avec, vous regardez juste avec la vidéo 2 et vous comprendrez où j'en ai fait. Donc, moins T du sur dx à la position x égale à 0. En bas, le point, il est négligeable devant la tension, donc négligé, ouais, est égal à m fois u de point. هنا واش راكو ترماركيو؟ دونك u de point à la position x égale à 0. Très bien. Donc, قبل ما نخدم pour le ressort شندير؟ أنا نشوف ندير هكذا. بدا يصمت ستيلو. Monsieur x égale à L. Oui, x égale à L. Merci. Tac. Très bien. Voilà, très bien. Merci. Ouais, عندك الحق. Alors, نفهم لكم juste rapidement الحكاية هذه. Imaginez pour un ressort. باش تفهموا بلي الحكاية c'est la même chose. علاش راهو يدير لي هكذا؟ Voilà, supprime. Voilà. Alors, imaginez عندك الرسول. هذا الرسول هاو الرسول الأولاني. هذا سي لو رسول à l'équilibre. تسمى هذا 1 à l'équilibre. Du coup, le ressort, on va voir le cas deuxième. Imaginez le ressort تاعك واش يصرى له compression. Voilà. Là, c'est le cas تاع ressort comprimé. 2. ونشوفوا الحالة باسكو علاش كاين بزاف لي زيتيديون يتوسوسوا باسكو عم بالنا لا فورس تاع الرسور سي كا فوا لو ديبلاسمون. مي اسكو يدير الاسقاط موان كا او ولا يديروا بلوس كا او؟ ووقتاش يدير موان كا او وقتاش يدير بلوس كا او ولا يا اوتر شوز؟ تسمى كي يكون الرسور هكذا مثلا تصرالو ان الونجمون، هذه سي لا تروازيام سيتوياسيون. الوغ واش نورمالي كي يكون في لا دوزيام سيتوياسيون اللي هي لا كومبريسيون. شوف كي تكون في لا كومبريسيون رانا نشوفوا بلي لو ديبلاسمون دونك في لا سيتوياسيون 2 في لو كا تاع لا كومبريسيون رانا نشوفوا بلي لو ديبلاسمون يكون نيجاتيف. راهو نيجاتيف رانا نشوفوها مليح داكور على حسب لاكس ديالي. ولا فورس تاع الرسول كيفاش راهي اف كا؟ كيفاش راكو تشوفوا لا فورس تاع الرسول؟ كيفاش راكو تشوفوا لا فورس تاع الرسول؟ بوزيتيف ولا نيجاتيف؟ راني نسمع فيكم تهضروا. بوزيتيف صح. فوالا لا فورس تاع الرسول راهي بوزيتيف. سوسي امبليك لو كان نديرو اف كا est égal à k fois u. إذا u ديالي راهي نيجاتيف و اف كا راهي بوزيتيف، واش لازم نزيد؟ لازم نزيد الموان.
صح. هذه la situation. هذه c'est la deuxième situation. نشوفوا la situation وين الرسول يتفتح. الU هذه المرة الU déplacement كيفاش راهو U راهو بوزيتيف. الFK العكس راهو نيجاتيف. دونك إذا نديرو FK est égal K fois U نفس الشيء حنشوفوا باللي لو ديبلاسمون يكون بوزيتيف ولكن لا فورس راهي نيجاتيف. تسمى واش لازم نزيدو اون اوتر فوا لازم نزيدو لو سينيو موان. تسمى كيما شفناها في لي كورد لي زوند كيما شفناها في لامورتيسور رانا نشوفوها فاش في لي ريسور. تسمى في لامورتيسور لا فيتاس اي لا فورس ابليكي بار لامورتيسور متعكسين في الاشاره ونفس الشيء ينطبق في لي ريسور. لا فورس دو رابيل تاع لو ريسور و لو ديبلاسمون متعكسين من حيث الاشاره. دونك على بها الاسقاط تاعهم كلكو سوا لا بوزيسيون تاع لو ريسور ايت ايغال موان كا يو. تسمى لهنا نعطيو نكتبو موان كا يو au point x égale à 0. D'accord? Au point x égale à 0. Très bien. قلت لك في الدوك في دوك قلت لك انه في اكزرسيس يقول لك باللي لو بوا دو لا ماس اي دو لا كورد سون او لا لا جي كوا قلت لكم انا عيان ديزولي. Le poids de la masse et de la corde sont négligeables devant la tension. Donc, le poids de la masse et de la corde négligeable devant la tension. D'accord? Pour ne pas se casser la tête, mais le poids. D'accord? Voilà. Parce que la tension كبيرة بزاف عليها. Donc, on choisit des masses rares pour avoir une tension très grande devant ça. Voilà. Après l'expérience, on peut voir autre chose. Alors les jeunes, est-ce que باش نسيب l'impédance ZT واش ندير لهنا؟ باش نسيب l'impédance ZT واش ندير؟ كيفاش نخرج l'impédance ZT؟ L'impédance ZT normalement على بالكم باللي c'est moins TDU sur DX divisé par U point au point X égale à L. هذه على بالكم بها c'est ZL. واش لازم ندير باش نخرج à partir de RFD هذه؟ Très bien. قلتوا لي on divisé par U point. بصح قبل ما نديفيزي بار U point واسمها هذيك ياسمين اللي المقبل عطاتني لو ريزولتا ديريكتومون. قبل ما نديفيزي بار U point عندي حاجه، عندي لو فات انه نسيي نحول U2 point نكتبها من الشكل U point بدلاله U point و U نكتبها بدلاله U point. تسمى U2 point est égal la dérivée تاع U point وعن بالي بلي U point تكون من الشكل جي اوميغا تسمى اكسبونونسيال جي اوميغا. دونك كي نديريفي U point تضرب لي في جي اوميغا تسمى تولي لي جي اوميغا مضروبه في U point. هذه قريتوها من في تريسيتي هذه. وباش نصيب U بدلاله U point دونك سي لانتيغرال تاع U point dt دونك سي لانتيغرال تاع لا فيتاس. Et qui n'intègre une fonction من شكل exponentielle j oméga تاع ça. Donc qui n'intègre نقسم على j oméga تسمى c'est 1 sur j oméga مضروبة fois U point. Et du coup à partir de ça تولي لي tout simplement moins t du sur dx à la position x égale à L ناقص k sur j oméga fois U point au point x égale à L est égal à JM oméga fois U point au point x égale à L. Ou donc, نقدر diviser par U point. Bien sûr, نقدر diviser avec U point. Bien sûr, sachant que U point ماشي égal à 0. Sinon, ما نقدرش. Sinon, تروح لي l'infini. نقسم على U point. كي نقسم على U point, c'est le résultat اللي عطاته لي الطفلة مقبيلة هكذاك ديريكت. وهذيك ما يعجبنيش الحال باسكو هنا on démontre ما نحفظوش. تسمى نديمونطريو لو ريزولتا. كي نديفيزي تخرج لي موان تي دي يو سور دي اكس قسمة يو بوان على بوزيسيون اكس ايغال ال اللي هي نفسها لامبيدونس تي واش تساوي؟ تساوي جي ام اوميغا
زائد K sur J oméga. وهذا واش نقدروا نرجعوا vu que K sur J oméga نقدر نضرب في J ونقسم على J donc تولي لي moins J K sur oméga ونخرج J عامل مشترك تسمى يولي لي J M oméga ناقص K sur oméga. Et du coup, en appliquant la première question, نقدر نحسب le coefficient de réflexion. Donc RU est égal à ZC ناقص ZT. ZT est عندي donc J M oméga moins K sur oméga قسمة ZC زائد J M oméga ناقص K sur oméga. Voilà. Voilà, c'est ça. C'est bon les gens. Est-ce que vous avez le résultat? Est-ce que vous avez باش نوري وشنو نطلع شويه يكون موجود في PDF معليش هاك خفي برك شويه باسكو قلت لك البي دي اف هذا يكون موجود بالك انت ما عباك نحسك تريقلي في بارابول اقسم بالله كيحس اني حاسك تريقلي في بارابول طلع هبط طلع هبط جات ولا ما جات مازال ما جات راح السينيال ضحكتوني والله غير مالغري العيا ضحكتوني بارابول ولاك تجيب في السينيال c'est bon. K sur oméga. K sur oméga. K هو oméga sur V. هو 1 sur 1 sur C. هو 1 sur V. هو 1 sur C. Parce que K هو oméga sur V. Ok. Alors, nous allons la deuxième méthode. Les mobiles posent des questions. Donc, la deuxième méthode, pas une deuxième méthode, mais la deuxième manière de faire. Les gens, parce que, vraiment, parce que voilà, c'est important. La deuxième méthode, en fait, au lieu mettre en fait, au lieu de poser comme question comme trouver l'expression générale, il y a par exemple une corde de longueur finie, une impédance ZT, il y a une masse ou ressort, donc c'est pour l'impédance ZT ou c'est pour les RU. Donc, donc méthode 1, il faut trouver, dans, quelle que soit l'impédance ZT, le coefficient de réflexion pour le cas d'une corde de longueur L. Donc, à des parties là, ou la partie deuxième, il faut trouver l'impédance ZT et donc déduire dans le cas spécial où il y a des masses plus ressort de RU. Au lieu de dire que directement, il y a un exercice fait, masse ou ressort, où il faut حسب لي RU. Alors, واش ندير؟ شوفوا مليح واش ندير. نعاودوا نولوا شتو كي ابليكينا الار اف دي، شتو كي ابليكينا الار اف دي، نعاودوا نولوا لهنا. نعاودوا نولوا اكزاكتومون نعاودو نولو لهنا عليه ولا اصبر نعاودو نولو لهادي هاد ليكواسيون هادي نعاودو نولو لهاد ليكواسيون نعاودو ناخدوها كيما راهي هاهي ندوها دونك عندي موان تي دوك تشوفو لا ديفيرونس مع لا ميثود الاخرى موان تي دي يو sur dx à la position x égale à l ça va être un petit peu هكا c'est ناقص K fois U à la position x égale à L est égal M fois U de à la position x égale à L. Alors, où il y a la différence? Voilà, très bien. C'est ça la différence. C'est que la méthode 1, c'est comme une astuce. C'est comme une astuce. Tu as l'impédance ZT directement. D'accord? C'est une astuce. Par contre, on est obligé de remplacer. On remplace U, l'expression d'Elha, et on va calculer, on va évaluer une certaine expression. On simplifie. C'est beau RU. Ou maintenant, RU, عندي RU اللي هي
UR à la UI exponentielle de JKL. On parle de cette expression. D'accord? Ça. هنا شوية برك شوية فيها خدمة شوية فيها خدمة. داكور شغل لازم تكون شوية ما تغلطش شوية برك على بها شغل تخاف شوية. اون كونتينيو صح. هنا عاونوني s'il vous plaît عاونوني c'est pas parce que l'autre mais عاونوني pour juste ne pas faire de faute de frappe. Alors عندي moins t du sur dx. C'est quoi du sur dx? Du sur dx c'est jk, plutôt c'est moins jk fois ui exponentielle moins jkl. تسمى هاد لي جون راني سامبليفي اكسبونونسيال خلاص راني درتو. ايوا العجوزه سيتي زعما حسبت لك خلاص عجوزه حكمت تسرق فوالا ما نخليك. دونك سي موان جي كا يو اي اكسبونونسيال موان جي كا ال. تسمى لو اكسبو جي اوميغا تي حنسامبليفيه ديريكتومون. نعرفكم نتوما شغل كيقول لكم اتونسيون عسونا سما تاسيب فور مي ما نخليكش بلوس جي كا خسارة مانيش قادر نكلاشي كيما نحب أنا عيان شوية دونك مي اون جو في دوك ندور ليكم اكسبو جي كا صح. هادي موان تي دي او سور دي اكس صح. نروحو نشوفو موان كا فوا او. دونك موان كا مضروب فوا او. او تاعي هي او اي اكسبو موان جي كا ال زائد او ار اكسبو بلوس جي كا ال. فوالا صح. راكم معايا لي جون. هادي ايتيغال واش الوغ ايتيغال واش. دونك حنا او دو بوان كي ديري بها زوج مرات تهبط لي جي اوميغا تزيد تهبط لي جي اوميغا تسمى واش تعطيني موان اوميغا كاري. داكور تعطيني موان اوميغا كاري تسمى تعطيني موان اوميغا كاري موان اوميغا كاري فوا ان. واش بيك ما غلطش؟ واش بيك الخضاري؟ واش من النيجاتيف؟ وشنو واش كاين؟ سي كوا البروبليم؟ وانا علاه تقولوا اكس؟ علاه كنت تقولوا كاع اكس؟ صبرتو صح راني نشوف لي ميساج القدم. الوغ موان اوميغا كاري فوا ان صح باسكو هبط جي اوميغا زيد هبط جي اوميغا. هذا مضروب فاش؟ مضروب في يو اي اكسبو موان جي كا ال زائد او ار اكسبو بلوس جي كا. يا جان عبالي بلي ليكسبريسيون هادي ما عجبتكمش شغل جايه ماشي شابه. دوك ندير لكم شبيك لبيك نرجعها شابه. الوغ كيفاش نرجعها شابه؟ يا جان رحم والديكم واش حندير دوك؟ سي ليكسبيريونس اللي خلاتني لاستيس هادي. سي ليكسبيريونس اللي خلاتني تجيني ليدي هادي. ما تقولوش سي جوست دي فوا هكذا يجيكم لي زيدي شابين. داكور من داك سي با دو لا ماجي. الوغ شتو الناقص هذا بكل رجوله رجعوه جي او كاري. بكل رجوله خلوه جي او كاري. رجعوه جي او كاري هاك. ودوك عبالكم واش ديروا؟ روحوا قسموا كلش على اوميغا. قسموا كلش بلوتو على جي اوميغا. شتو ليكسبرسيون الاولى كومبلي قسموها على جي اوميغا. الوغ واش تعطيك؟ شوف مليح بكل رجوله ما راني ندير والو. تسمى واش تعطي لك تي سور في باسكو علاش هنا لو كا خرجتو عامل مشترك. تسمى تعطيك تي سور في والاوميغا يتسامبليفيا. واش تولي لك او اي اكسبو موان جي كا ال. عبالي بلي دوك تنخلعو مي بون سي با غراف ناقص او ار اكسبو بلوس جي كا. مازال ما تنخلعتو ياك صح. ناقص كا سور جي اوميغا. وعلاش سبحان الله خرجت لي كا سور جي اوميغا؟ اون فات سيتي سا لاستيس. كي رجعت هذا موان اوميغا هذا رجعته جي او كاري سيتي اون استيس باش نخرج لو كا سور جي اوميغا ونخرج من الجهه الاخرانيه جي ام اوميغا. سي دي استيس سي دي مات. مانيش فوالا سي ماجيك فوالا. وكنت قادر ندير لكم اون اون ايطاب نرجع نخرجها لكم ديريكتومون مي بزاف عليكم.
المشاعر تاعكم موان جي كا ال بلس يو ار اكسبو بلس جي كا ال فوالا est égal à JM oméga مضروب fois UI expo moins JKL زائد UR expo plus JKL. ودوك لي جان حنزيد ندير لكم المرحلة الثانية تاع لا ماجي. نديرو المرحلة الثانية بكل رجولة اقسموا كلش على UI expo moins JKL. اقسموا كلش على UI expo moins JKL. صح واش يعطيكم؟ يعطي لكم تي سور في هذا هو زد سي صح. كي تقسم كلش على يو اي اكسبو موان جي كا هنا يعطيك 1 ناقص واش. علاش خيرت يو اي اكسبو موان جي كا ال اون فيت باش نخرج الار او وشنو هو اون فيت هو يو ار على يو اي اكسبو دو جي كا ال. كي نقسم على يو اي اكسبو موان جي كا ال تولي لي 1 موان يو ار على يو اي اكسبو دو جي كا ال تسمى تولي لي يو 1 موان ار او. سبحان الله تسامبليفيات ناقص كا سور جي اوميغا مضروب فاش 1 بلس ار او سبحان الله ايت ايكال جي ام اوميغا زيدني وحده 1 بلس ار او. اوبلا تريقلات زوج لي زيطا ماشي حاجه. شتو درت لكم اون فيت شتو ما فين نتوما تخلطوا وتجلطوا. هنا درت لكم اون دو زيطاب. لاستيس الاولى سيتي لو موان 1 رجعتو جي او كاري سي بون. هنا كي خرج الجي شوف لازم تكون رابي. عندك لو موان هذا رجعتو جي او كاري ودرت سامبليفيكاسيون تاع الجي. عندك لو موان اللي راهو منا هذا رجعتو جي او كاري هذا ما كان وجي او كاري سامبليفيتو مع الجي اللي كاين من ديتو قسمت كلش على جي اوميغا. تسمى هاد ليكسبريسيون هادي كاع كومبلي قسمتها على جي اوميغا. كي تقسمها على جي اوميغا تخرج لك ليكسبريسيون اللي من تحتها دونك هذيك خرجت لك سي بون. وكي تخرج لك هذيك زدت قسمتها على يو اي اكسبونسيال موان جي كا ال تخرج لك ليكسبريسيون الاخرانيه سي بون. اي دونك بكل رجوله خرجت لنا مليحه. الوغ هنا قعدت لنا حل معادله نديروها. الوغ عندك زد سي ناقص ار او فوا زد سي ناقص كا سور جي اوميغا ناقص كا سور جي اوميغا فوا ار او est égal à jm اوميغا زائد ار او فوا جي ام اوميغا. نعرفوا القانون المجاهيل من جهة والمعالم من جهة أخرى. alors نحطوا المجاهيل من جهة والمعالم من جهة أخرى. شكرا. alors تخرج لي زد سي ناقص شحال حالة في المات كي تخلطها مع الفيزيك شوف بيك لو بيك تخرج لك بين يديك شوف ار او فوا ناقص جي ام اوميغا est égal ار او عامل مشترك مضروبة فاش مضروبة في جي ام اوميغا زائد كا سور جي اوميغا زائد زد سي. اي دونك بصحتكم ريزولتا فينال ار او تخرج لنا زد سي ناقص نقدروا نديروا الحكايه تاع الجي هذيك دونك تولي لنا جي ام اوميغا ناقص كا سور اوميغا قسمة زد سي زائد جي ام اوميغا ناقص كا سور اوميغا. بصحتكم راكو سبتو لو ريزولتا فينال. مليحه ولا لا؟ صافا سي بون. شكون لا ميثود اللي عجبتكم خير بيان سور باش نتفاهموا. ما تبداش تقولوا لي لا ميثود دوزيام باسكو على بالي بلي لو كان باغ اكزومبل بيناتنا لو كان ديجا لي زاستيس هذوك تاع لا ماجي. شوف نتفاهموا حاجه. لو كان تكون شويه شوف لو كان تكون شويه مليح في المات لو كان ماشي شغل لازم لو كان تكون شويه مليح في المات لو كان تكون شويه عباليك شغل عبالي شغل اسقسيكم سؤال
باش نشوف اسكاني وحدي في هاد شغل اسكاني مهبول انا. جي هذيك تقدروا تخمموا باللي الموا هذيك ترجعوها جي او كاري وديفيزيو. تجيكم تخمم هذه. تخي بيان. علاه اون فات علاه تجيكم لازم تجيكم في البال. علاه لازم تجيكم في البال؟ باسكو لازم تسيو تخرجوا جي ام اوميغا وتسيو تخرجوا الكا سور جي اوميغا. هذاك هو البوت تاعي. سيو شوفوا البوت ديالكم. على بالي جاتني ليدي رجعتو جي او كاري ومن بعد قسمت على جي اوميغا باش هكذا سي بون. هذه هي. هيا نكملوا ليكزارسيس ديالنا. هيا او اليوم قلنا اليوم نديرو سيونس صغيره، رانا درنا سيونس كبيره. الوغ نولوا ليكزارسيس ديالنا. كيسيون نيميرو 3. كيسيون نيميرو 3. عبالكم اقسم بالله اشاك فوا ندير اكزرسيس نبدا ندير اكزرسيس واحد اخر في هذاك ليكزرسيس، ولا ندير كيسيون ما كانش في هذاك ليكزرسيس. يا بن لا كان خساره ما نديرش سوجي د كونكور، سينو نضربكم بواحد ليكزرسيس دا منا من هاه فيه لي كيسيون كدا هكا مربوطين، نربطها لكم جينيرال. تسمى غير الفاهم. تسمى انا نصلح غير نقري. هذا ما كان هذه ما تخلعوا ما والو، ما تخلعوا ما والو. لا خسارة عليك. كونكور دوك ندير كونكور 3 كار. نرجع 3 كار ايكول سوبيريور ندير كونكور 3 كار. يدخلوا لها بالريق الناشف تولي. بكل رجولة هذيك هي، بكل رجولة ديكلاسي. لا فو تمنوا بالنيفو تاعكم. النيفو تاعكم لازم تمنوا به. الوغ خديجة حيكون البي دي اف ما تقلقيش. تسمى نافونسي دونك مانيش نكسر لكم راسكم ميم با باش تكتبوا. البي دي اف حيكون هكذا لو ميم. تسمى شوفي برك في الديسكريبسيون كيما وريت لك وانت جو سي با تعميتي بالك. فوالا الوغ قال لك اون ابليكون. الوغ هنا نولو شغل اكزرسيس تاع اوسيلاسيون ليبر، باسكو اون فيت هذا اكزرسيس تاع اوسيلاسيون ليبر عم بالكم بها. وعلاش؟ باسكو نكري اون اونت ومن بعد تصرا لها ريفليكسيون في الاكس ايكال ال، تولي تزيد تصرا ريفليكسيون اكسيتيرا حتى وين تحبس. سي جوست او ليو دافوار باروا ريجيد ولات عندي باروا ريجيد من جهه و ان سيستيم ميكانيك من جهه الاخرى. قال لك écrire la condition en x égale à 0 et déduire l'expression uxt. باينه كي الشمس، باينه وضوح الشمس انه حتخرج لي اونت ستاسيونير. تماك نسيي نخرج ليكسبرسيون دو نونت ستاسيونير، ومن بعد نسيي نخرج ليكواسيون بولساسيون بروب. تسمى لي تبع معايا مليح لوسيلاسيون اللي درناها لا فوا باسي. دونك اون فا écrire la condition en x égale à l. هنا راني غلط في البي دي اف. en x égale à l donc la quatrième question pour déduire l'équation aux pulsations propres. تسمى لي دو كيسيون هادو نديرهم اون 10 مينوت. 10 مينوت راكو معايا؟ اسكو واجدين اليوم يا جماعه I will kill you. راكو واجدين صح؟ عندك الزهر راني نقري، سينو نديرها لك اون 2 مينوت. افون مارك بري بارتي. الوغ شوف ما نتفلسفوا ما والو. قال لك tout simplement عندك uxt est égal à plutôt ui exponentielle j oméga t moins kx زائد ur exponentielle j oméga t plus kx. واش قال لك appliquer la condition en x égale à 0. en x égale à 0 عندي paroi rigide. نفكركم ياك خلاص دوك رانا موالفين كي لازم نجبدوا علاقه بين يو ار و يو اي باش نقدروا نخرجوا عامل مشترك. اون ستاسيونير نخرجها من شكل اف دو اكس فوا جي دو تي، و اون كازي ستاسيونير تاع البارح نرجعوها من الشكل امبليتود فاريابل ا دو اكس فوا اكسبونونسيال جي اوميغا تي موان كا اكس. رانا في لون ستاسيونير نرجعوها من شكل اف دو اكس فوا جي دو تي. لازم نصيبوا علاقه بين يو ار و يو اي.
كيفاش نصيبوا علاقه بين يو ار و يو اي؟ اذا كان عندنا كونديسيون ليميت اللهم بارك تهنينا، اذا ما عنديش كونديسيون ليميت نستعمل لو كويفيسيون دو ريفليكسيون لا ديفينيسيون ديالو. دونك ار هو يو ار au point xit sur ui au point xit et du coup تقدر تصيب علاقه بين يو ار و يو اي. et du coup هنا vu que عندي condition limite عندي u0t les astuces ديالي toujours نعاودوا les astuces est égal à 0 parce que quand on dit extrémité fixe منها نصيبوا باللي ur est égal voilà est égal كلمه جديده est égal moins voilà ستيلو حبس voilà وقيل اليوم سي نجمه اللي كي تهضر ستيلو يحبس خلاص حبست عيسات دوك اليوم سي نجمه. Je me demande pourquoi c'est toujours une fille. Je me demande les porte-malheurs. Je me demande des fois pourquoi à chaque fois qu'il t'adore une fille, c'était lui. Tandis que الدراري موالفو اسمه ثابت je crois. Voilà. Ah c'est bon هضرت أرابيلا قهوة أرابيلا mon Dieu. عباك لي خير هاد الاسم لي خير فوالا سي لا الدراري لي زوم ثابت نتاع راك لي زوم جو كخوا سي سا انا موالف تهضر في الميكرو فاهم اي والله الو ايت ايغالا ديجا اليوم ماكش تهضر سي بيزار صافي دونك ايت ايغالا موان يو الو نجمة tu sais bien que tu choses du 38 Hambo qu'est-ce que tu vas faire avec ton 38 exponentielle j oméga t وشنو واش قال réflexion totale oui réflexion totale oui donc exponentielle j oméga t moins kx on va remplacer ur ui donc moins ui exponentielle j oméga t plus kx هاي نخرجوا دوك باش نرجعوا للشكل f de x fois g de t donc نخرجوا ui x fois j oméga t عامل مشترك d'accord donc uxt هذه سهله هذه ماشي صعيبه بزاف uxt est égal à ui expo j oméga t مضروب fois expo moins jkx ناقص expo plus jkx alors هذه ماشي صعيبه بزاف la somme تاع exponentielle le module de r égale à 1 oui le module de r égale à 1 alors la somme تاع هاد les deux يعطيكم moins 2j sinus x sinus kx وعلاش باسكو واحدة سي كوسينوس كx moins j sinus kx واحد ناقص كوسينوس kx ناقص j sinus kx donc la somme تعطيك moins 2j sinus kx donc uxt est égal à moins 2j expo j oméga t fois sinus kx ومن بعد مديت لكم اون استوس قلت لكم باللي يو اكس تي عفسه ريال تما حنديروا مطابقه داكو كيفاش نديروا مطابقه نروحوا هذاك اكسبو جي اوميغا تي باش ما نخلوش سو لا فورم اكسبونونسيال نرجعوا من الشكل كوسينوس اوميغا تي زائد جي سينوس اوميغا تي داكوغ تما تولي لك يو اكس تي est égal واش moins 2j sinus kx مضروب فاش وين يو اي صح عجايز حكموا الرابع خلاص اسلام لا زيد يخرج لي من البيسي on aurait voulu entendre ta voix angélique الله يبارك mais on a trop peur pour nos oreilles audibilité surtout donc هذا مضروب fois cosinus kx je crois يضربوا autre chose que Robin donc cosinus kx plus j oh là là انا بديت نحس روحي بديت نكلاشي صافي بليزير les gens اللي يشوف l'enregistrement هذه في l'année 2027 je suis un bon prof ناس ملاح mais voilà j'aime clasher les étudiants alors cosinus oméga t واحد ما شاف نورمال عبالي نسيمة شافتها مي كوفو روحكم لي جون قلت bon prof je suis un bon prof alors uxt
Du coup, UXT, qui ندير الجداء donc حيعطيني moins 2 J sinus KX fois cosinus oméga T, moins في moins J fois J au carré, donc plus 2 fois sinus KX sinus oméga T. Vu que هذا réel, هذا imaginaire وهذا réel, بالمطابقة بعملية الإيدنتيفيكيشن نصيبوا بلي UXT est égal à 2 fois sinus KX fois sinus oméga. Voilà. Est-ce que عندكم des questions؟ عطنا سي يو اي مسيو. لا لا اليوم مشبه اليو اي، اليو اي شو راني نبلعو يو اي يو اي شو راني نبلعو كاع يو اي ها فوق يو دو فوا يو اي مازال وشنو on ici on a R U I لا هو ما فهمتكش واش حبيتي تقولي. ما قالولناش حسب كويفيسيون دو ريفليكسيون، قالوا لنا حسب واسمو، قالوا لنا حسب الديبلاسمون يعني لونت ستاسيونير، قالوا لنا حسب لونت ستاسيونير. وي ار على او اي تقدري تحسبي الار في الزيرو، مي واش الفايده؟ قال لنا لوتيليتي انه نحسب عند زيرو، ils nous ont pas demandé ça. Ah ben oui, mais ils nous ont pas demandé ça. UR à la UI, ou vu que UR égale moins UI, donc R égale moins 1. لا ماشي UI على ماشي UI على UR، toujours UR على UI. لا ياك ديروا لوند ريفليشي ولا لوند ريفليشي divisé par l'onde incidente. Les gens, s'il vous plaît, فهمت لا كيسيون تاع فدوى arrête de تفلسفي. المهم تماك عندك اون نوت بروغريسيف اي ريغريسيف، صارت اون ريفليكسيون عند الزيرو وعند الال، فو با سكاسي ترو لا تيت. دونك صارت عند الال اون اي داكور، حسبنا كويفيسيون دو ريفليكسيون. عند الزيرو اون بو كالكولي ان كويفيسيون دو ريفليكسيون سي اون فو، مي si on commence نتفلسفو on va y rester ici غير في التفلسيف هذا، باسكو l'onde réfléchie هذيك c'est une onde régressive، ومن بعد elle va donner une onde progressive etc. دونك كان نبداو نتفلسفو شغل ça va vous vraiment vous شغل انا جيفيت ان نتفلسف هذاك بور ايفيتي انك تتخلط لكم، باسكو هذاك التفلسف سي كيك شوز دو دونجورو بور لي étudiants. هذا ما كان داكور. Très bien. La dernière question. Let's go for the last question. Quatrième question. Je vais la quatrième question. قال لك écrire la condition en x égale à l et déduire l'équation en pulsation propre. واش هي la condition عند x égale à l؟ هذه باسله سهله. ما واش ندير عند x égale à l؟ درتها مقبلات. واش ندير يا لي جون؟ واش ندير عند x égale à l؟ نو مي هنا قال لك ابليكي لا كونديسيون عند x égale à l باش تصيبي ليكواسيون او بولساسيون بروب يا مريم. داكور. واو نجمة. Donc on applique la RFD au point x égale à l. Alors باش ما نعاودوش نديرو الخدمة، نعاودو ناخدو ديريكتومون ال RFD اللي صبناها مقبلات، دوكو نعاودو ناخدو l'expression هادي. D'accord. On va reprendre la question هادي. Alors oui x égale à l ماشي زيرو. غلط. ياك قلت لكم غلط في البي دي اف، غلط في البي دي اف. وكان كنتي تسمعي من قبيل واش كنت نهضر، وكان قلت لك باللي غلط من البي دي اف مقبيلات، فكي كنت ندير البي دي اف غلط كتبت ما سمعتينيش. تسمعيني جاسوم با لو فات انك ما تسمعينيش. ما هادو تاع لو ان اس تي بي هادو
آه، ديجا تعرفوش ما تستقبلوا بالكاطو وكلش. انا رحت لو ام بي او ناس ملاح ديجا، ما نديش كاع لو ان اس تي بي، نعاود نروح لو ام بي او. لو ام بي او لو ان اس اش، ميم لو ان اس اش فور. لو ان اس اش فوالا. لو ام بي او لو ان اس اش عجبوني فور، داوني هايلين والله. لو كان نقدر نجي الله يسلمك. والله لو كان نعاود والله. غير لو شوف، لو ام بي او سي لا ميور ايكول بور موا par rapport à قريت نقرا بوليتيك. مي بور موا لو ام بي او سي وميم ناسها بزاف انتيك، بزاف انتيك الناس تاع واحد شغل يسون طري. شنو نقول لك، انا عجبوني، يعرفوا يحضروا، يعرفوا يقصروا، يعرفوا ودائما يضحكوا، ماشي كيما بوليتيك. بوليتيك لو ام بي، لو ام بي مساكن خلقوا باش يشنفوا، اقسم بالله. غير نقرا فيها وجوزت فيها وعشت فيها، خلقوا باش يتشنفوا. ما نحل الميكرو تاعي هذاك الصباح، ما حيدش الميكرو. اه جبت تريحت في لافوا تاعي هنا جافي. الانتيكو كاع مزيرين يشوف. كاع انتيك وكاع يهضروا بيان اه طايحين زعما تيك هكا. تاع لو ام بي صاحبي. ها خلي دوك خلينا نكملوا لا سيونس باش ما يطولش l'enregistrement، نفهمك بوكو de choses. Alors دقيقة نكملوا هذه برك. Alors ce qu'on va faire, on va essayer de remplacer l'expression اللي سبناها هذوك. On va remplacer l'expression اللي سبناها هذوك باش نصيبوا l'équation pulsation propre. واش حاب يقول؟ نصيبوا les pulsations اللي من اجلهم يديروا لنا وشنو pour la corde elle va vibrer. D'accord? Pour la vibration, parce que c'est la seule condition qu'on peut appliquer عند x égale à l. ما نقدرش نابليكي كونديسيون ليميت، ما عنديش باروا ولا اكستريميتي ليبر، ما نقدرش نابليكي كونتينيتي. لا سول كونديسيون كو جو بو ابليكي عند الاكس ايغال ال سي لا ار اف دي. صح. هيا صح. نبداو نديريفيو دي او سور دي اكس ما تعطيني موان تي دي او سور دي اكس. كي نديريفي السينوس تعطيني كوسينوس، والله اعلم باذن الله. تسمى فوا كا اللي يخرج لي فوا 2 او اي فوا كوسينوس كا اكس، استغفر الله، فوا كوسينوس كا ال فوا سينوس اوميغا تي. هذه الاولى ناقص كا فوا او. كا فوا او معناتها فوا 2 او اي سينوس كا ال. شو حنخرجوا ايكواسيون بولساسيون بروب كيما خرجنا هنا. اسمحوا لي هنا راني نثبت لكم باللي ليكواسيون بولساسيون بروب ماشي دائما تخرج سينوس كا ال ايغال زيرو. هذيك اللي تخرج لكم كي يكون عندك دو باروا ريجيد و اون ماس في الوسط. استغفر الله، دو باروا ريجيد و اون كورد في الوسط. سينوس كا ال. ودوك تشوفوا كاين لا ديرنيير كيسيون شابه بزاف تخرجنا ديريكتومون في الحاله تاع دو باروا ريجيد. سينوس اوميغا تي. اها. وهذه وشنو هذه؟ او دو بوان. او دو بوان سما ديريفي دو فوا. سما ديريفي سينوس لا بروميير فوا، سينوس اوميغا تي ديريفي لا بروميير فوا يعطيك كوسينوس، كوسينوس يديريفي لا دوزيام فوا يعطي لك موان سينوس. سما يخرج لي موان اوميغا كاري. سما موان 2 او اي اوميغا كاري سينوس كا ال وشنو غلط كي طابا خلاص. وش بيكم اكو تهضروا؟ غير واحد عاود سقسى على هذيك اكس ايكال زيرو. صح. راني غلط في البي دي اف. صح راني غلط في البي دي اف. خاوتي راني غلط في البي دي اف، والله راني غلط في البي دي اف، والله راني غلط في البي دي اف. ومن بعد باسكو نطابي باللاتيك، انا نطابي باسكو نطابي باللاتيك، نخدم لي سيري باللاتيك، ما من بعد نعاود ندخل برك الكود باللاتيك نبدلها. هذا ما كان. مون ديو. خلعت يا ربي. صح نسامبليفي. هاي نسامبليفي هردت عليك خلاص. حبوا يديروا لي الكوديطا. Calcul d'impédance, est-ce qu'on peut utiliser calcul d'impédance? شوفي سيي عفسه جاتني ايدي، سييها ومن بعد قولي لي اش مشات لك. روحي ديري لامبيدونس تاع لاكورد في البوان هذاك
est égal l'impédance تاع هكاك و je sais pas je crois pas. روحي معليش essayez عفسه روحي ديري l'impédance تاع la corde est égal l'impédance تاع واسمو تاع السيستم ميكانيك في هذاك البوان وشوفي اسكي تخرجك في عفسه باسكو لا جو دوا essayer tu vois انا même jamais ما préparé exercice mais une idée essaye de faire ça وقولي voilà donc فوالا يو اي تروح فوالا شحال نحب كي تسامبليفي الحاله الوغ واش قعدت لي نضرب في الناقص دونك تقعد لي الله اعلم باذن الله تقعد لي تي فوا كا كوس كا ال ناقص غران كا ما تخلطوش بين بتي كا غران كا سينوس كا ال est égal ناقص ام اوميغا كاري سينوس كا ال هي طري بيان خلاص باش نخرج ليكواسيون او بولساسيون بلس باش نخرج ليكواسيون او بولساسيون بروبر واش ندير نقسم كلش على كوسينوس كا ال باش تخرج لي من الشكل طونجون راكو فاهميني باش تخرج لي من الشكل طونجون اذا نخرج نقسم دونك تولي لي تي فوا كا زائد غران كا طونجونت كا ال est égal à m oméga carré. Bon, je sais, هنا بداو تقولوا لي بصح كيفاش فقط باللي طونجونت هنا fallait نزيد نقول لكم نخرجوا لها لي de la forme suivante de préférence. Si c'était un exercice de concours, j'aurais donné l'exercice d'une autre manière. باش هكا l'étudiant ما يحصلش. J'aime pas نحصل l'étudiant في هاد العفايس هكذا. نحصلوا في autre chose تاع فهم ماشي في عفايس تاع دوفينات. ماناش نخدموا لي دوفينات هنا. Donc la forme هو البروف اللي يعطيها لك. ناقص K, normalement c'est ça. Et du coup, تخرج لنا tangente KL, si je ne me trompe pas, إذا ما نش غاديين في الخانة تاعنا, tangente KL est égal à. Donc راكو تشوفوا خرجت لنا معادلة. هذه المعادلة impossible نحلوها, c'est très difficile, لازم نحلوها بالنيميريك ناقص K. Voilà. Et donc هذه هي l'équation aux pulsations propres. Équation aux pulsations propres. C'est bon؟ صح. معليش نسقسيكم سؤال اللي هو السؤال الاخراني. هاي الشاطرين لي زانتيليجون هاي الانتيليجونس اذا يكون كا انفيني اذا لا كونستانت تاع الريسور انفيني واش يصرى اذا يكون كا انفيني واش يصرى كيستيون سامبل كلير خلونا نكملوا لا سيونس اذا يكون كا انفيني صح باروا ريجيد تسمى واش نصيبوا طونجونت ايغال ا كوا ايغال ا زيرو طونجونت ايغال ا زيرو ça veut dire سينوس ايغال ا زيرو ça veut dire نخرجوا في الريزولتا اللي خرجنا فيه البارح فوالا سي تو شتو كيف l'exercice il est bien formulé تسمى à la fin كي par exemple تحط كا انفيني ça veut dire comme si le ressort يكون خشين بزاف صافي ما يقدرش يتكومبريما دونك اوتوماتيكمون تكون comme si عندك une paroi rigide دونك نولي في l'exercice تاع une corde entre deux parois rigides et on a démontré البارح اذا مانيش غلط بلي كي يكون عندي une corde entre deux parois rigides l'équation en pulsation propre تخرج لي سينوس كا ال ايغال زيرو هذا ما كان بصحتكم شكون عنده دي كيستيون دي ريمارك هيا شكون قال نقدو بلا ما نديرو الار اف دي نديرو ديريكت سينوس كا ال ايغال زيرو بلا ما نديرو ديمونطروا شغل كي حابه تقولي لي كاع هادشي ما ديرش واه تما كان تانيك ما نمدلك اوكان بوان والو باسكو ميم سين باسكو علاش كان تحطي لي ماشي باسكو شغل كي تريبوندي لي تقولي لي سينوس كا ال ايغال زيرو بصح tu n'as pas déduit l'équation en pulsation propre تما منين جبتي لي ريزولطا سوا كوبييته سوا كنتي حافظاتو تما علاش نمدلك البوان على الحفاظه هذه ماشي تاريخ وجغرافيا هذه فيزياء داكور تما يفو ديمونطري ولفوا روحكم ديمونستراسيون باسكو vous allez perdre des points bêtement راني نهضر لكم بار كونيسونس دو كوز انا انسان جوزت الكونكور وعارف معناتها الكونكور هذا تما فات اتونسيون اذا كا انفيني يا لي جان لا صاحبي الكا الفوقاني سي لو فيكتور دوند سي الموديول سي بوتي كا ومن تحت سي غران كا قال لك غران كا انفيني يعني عجبتني حسبت لك دير ليميت لا صاحبي
لا ما يوليش وي يولي نو وي يولي نو عندك الحق وي كونستانت دو ريدر. Ceci implique que tangente KL égale à 0. Ceci implique que sinus KL égale à 0. Donc, la masse ou le ressort, la masse, le système masse-ressort, voilà, le système masse-ressort sera équivalent à une paroi rigide, au point x égale à L. Voilà, donc tous les équivalents à paroi rigide. Donc tous les une équivalence. Voilà. Quand le cas tend vers l'infini. Voilà, je vais l'enregistrement ici parce que je ne vais pas l'enregistrement, nous les